بسم اللہ الرحمن الرحیم۔ آج جو ہے الوداع رمضان ہے۔ رمضان کی جو الوداعی دعا ہے وہ آپ کو پیش کر رہے ہیں۔ ہم امام معصومین جو ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اور حضرت معصومین جب وداع کرتے تھے رمضان کو وہ تو روتے تھے، گڑ گڑاتے تھے کہ ہمارا ایک ساتھی ہم سے جدا ہو رہا ہے۔ تو آئیے دعا کرتے ہیں۔ اللہم انک قلت فی کتابک المنزلی شہر رمضان الذی انزل فیہ القرآن وهذا الشهر رمضان وقد تسرم واسألك بوجهك الكريم وكلماتك التامة إن كان بقي علي ذنب لم تغفره لي أو تريد أن تعذبني عليه أو تقايسني به ألا يطلع فجر هذه الليلة أو يتسرم هذا الشهر إلا وقد غفرته لي يا أرحم الراحمين۔ اللهم لك الحمد بمحامدك كلها أولها وآخرها ما قلت لنفسك منها وما قال الخلائق الحامدون المجتهدون المعدودون المغفرون ذكرك وشكر لك الذين أعنتهم على أداء حقك من أصناف خلقك من الملائكة المقربين والنبيين والمرسلين وأصناف الناطقين والمسبحين لك من جميع العالمين على أنك بلغتنا شهر رمضان وعلينا من نعمك عندنا من كسمك وأحسانك وتظاهر امتنانك وبذلك لك منتهى الحمد الخالد الدائم الراكد المخلد السرمدي الذي لا ينفذ طول الأبد جل ثناؤك أعنتنا عليه اتقضيت عنا تيامه وقيامه من صلاة وما كان منا فيه من بر أو شكر أو ذكر اللهم فتقبله منا بأحسن قبولك۔ پروردگارا ہمارے روزے اور عبادتیں بہترین انداز سے قبول فرما، سب کے روزے اور عبادتیں بہترین انداز سے قبول فرما۔ وتجاوز کا وعفو کا وصفح کا ہم سے درگزر کر معاف فرما، چشم پوشی کر غفران کا حقیقت دعانے کا حتی تظفرنا فيه بكل خير مطلوب وجزيل عطاء موهوب وتوقينا فيه من كل مرهوب أو بلاء مجلوب أو ذنب مكشوب اللهم إني أسألك بعظيم ما سألك به أحد من خلقك من كريم أسمائك وجميل ثنائك وخاصة دعائك أن تصلي على محمد وآل محمد وأن تجعل شهرنا هذا أعظم شهر رمضان مر علينا منذ أنزلتنا إلى الدنيا بركة في عصمة ديني وخلاص نفسي وقضاء حوائجي
پروردگارا رمضان میرے دین میں زیادہ برکت عطا کر، رمضان کی وجہ سے میرے دین میں زیادہ برکت کر دے، وخلاص نفسی مجھے عذاب سے خلاص عطا فرما، نجات عطا فرما، وقضاء حوائجی میری حاجتیں پوری فرما، تمام مسلمانوں کی مومنین کی حاجتیں پوری فرما، وتشفعنی فی مسائلی میرے معاملوں میں شفاعت قبول کر، جو مقروض ہے قرض ادا فرما، وتمام النعمت علی والصرف السوء عنی ولباس العافیت لی فیہ، کریم اللہ جو بیمار ہیں ان کو لباس صحت عطا فرما، وتجعلنی برحمتک ممن جرت له لیلۃ القدر وجعلتها له خیرا من الف شہر بعظم الاجر وکرائم الذخر وحسن الشکر وطول العمر ودوام اليسر، اللہم واسألک برحمتک وطولک وعفوک ونعمک وجلالک وقدیم احسانک وامتنانك ألا تجعله آخر العهد منا لشهر رمضان حتى تبلغناه من قابل على أحسن حال وتعرفني هلاله مع الناظرين إليه، نیز مجھے دوسروں کے ہمراہ آئندہ رمضان کا چاند دیکھنے کا موقع دے، آئندہ رمضان کا چاند دیکھنے کا موقع دے میرا اللہ، یہ دعا ہے، والمعترفین له فی اعفى عافیتک وانعم نعمتک واوسع رحمتک واجزل قسمک یا ربی الذی لیس لی رب غیرہ، اے میرے رب وہ کہ جس کے سوا میرا کوئی رب نہیں ہے، لا یکون هذا الوداع منی له وداع فناء، پروردگار یہ رمضان کا میرا آخری وداع قرار نہ دے، یہ میرا آخری وداع نہ ہو، میں کئی رمضان وداع کروں اور اس کو الوداع کہوں، والآخر العہد منی للقاء حتی ترینیہ من قابل فی اوسع النعم وافضل الرجاء وانا لک علی احسن الوفاء انک السمیع الدعاء، اللہم اسمع دعائی وارحم تضرعی وتذللی لک واستقالتی والتوکل علیک، وانا لک مسلم لا ارجو نجاحا ولا معافاتا ولا تشریفا ولا تبلیغا الا بک ومنک، وامن علی جل ثناؤک وتقدست اسماؤک بالتبلیغ شہر رمضان وانا معافا من کل